حاضرين ۽ ناظرين ڊراما سيريل دولاب دولاب ڊرامو اڄ رات دوستو ستين وڳي سنڌ ٽي وي تي نشر ڪيو ويندو جي ها دوستو اڄ سومر جو ڏهاڙو آهي ۽ اڄ رات دولاب ڊرامو بلڪل نشر ڪيو ويندو سنڌ ٽي وي تان اهي تان کي اپڊيٽس ڏيندا هلون ۽ جيڪا ماڻهو چوندا هيا ڊرامو نه هلندو دوستو ڊرامو هن ٽائيم اچي چڪو آهي تان وڃي سنڌ ٽي وي تي ڏسي سگهو ٿا دولاب ڊرامو هڪ بهترين سوپ سيريل آهي ۽ جنهن ۾ ڪهاڻي ته اهڙي زبردست آهي جو ڇا ٻڌايان ۽ ٿوري پراڻي ڪهاڻي آهي ليڪن لوڪيشن ۽ وڏا وڏا اداڪارن جي ڪري ڪهاڻي پرفيڪٽ آهي ۽ دوستو تان کي ٻڌائيندو هلان ته جيئن جيئن تڪرار ۽ زهر زندگي هليا هيا ڪامياب ٿي ويا هيا هي ڊرامو به اهڙي طرح هڪ ڪامياب سوپ سيريل آهي هي اڳي ئي ڪامياب ٿي چڪو آهي هن جي تان وڃي آڊينس ڏسو هن جي ويورشپ ڏسو يوٽيوب تي هاڻي ئي لکن ۾ پهچي چڪي آهي دوستو جيڪا به اپڊيٽس ۽ ريويو اسان ڪيون ٿا دولاب جا ۽ ٻين ڊرامن جا دوستو انهن کي لائڪ شيئر سبسڪرائب ضرور ڪندا ڪيو جيئن نئين هر اپڊيٽس هر ريويو توهان کان مس نه ٿئي ۽ اسانکي ڏيندا اجازت دوستو ملداسي توهان سان نيڪسٽ ويڊيو ۾ خوش هجو آباد هجو الله حافظ.